ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ نظر آباد ءَ چاگردی گل توجیل گروپ ءِ چیردستی ءَ یک لبزانکی مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ اولی بہر ءَ شعر و شاعری، دومی بہر ءَ ساز و زیمل، سہمی بہر ءَ کسمانک و چارمی بہر ءَ لیب ءُ گوازی بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تحصیل تمپ ءِ دمگ نظر آباد ءَ چاگردی گل توجیل گروپ ءِ چیردستی ءَ یک لبزانکی مراگشے جم دارگ بوت۔ مراگش ءِ مہمان ہاس ہدا مرزی استاد شکیل احمد ءِ بچ بوتگاں۔ مراگش چار بھر ءَ ایر کنگ بوتہ، شعر و شاعری، ساز و زیمل، کسمانک و لیب و گوازیانی بابت ءَ ہم تران بوتہ۔ مراگش ءَ بلوچی زبان ءِ ازمکار، لبزانکی و چاگردی مردماں بہر زرتہ و جوانیں رنگے ءَ وتی ازم مہلوک ءَ پیش داشتہ۔ اے ساعت ءَ توجیل گل ءِ باسکاں وش نیوز ءِ جاگیر مسلم یعقوب ءَ گوں گوشت۔ انچو کہ ہر سال ءِ وڑ ءَ اے سال ہم توجیل ءَ ٹورنامنٹ اے کتا، وتی مدد آپ ءِ تحت ہر سال ٹورنامنٹ اے کاں وتی مدد آپ ءِ تحت، ادا مارا سرکاری ہچ وڑیں سپورٹ نیست۔ و مئے کرا چہ دور ءَ چہ دور مردم کاں، ادا بہر زوراں۔ مئے مول و مراد اے ٹورنامنٹانی، اے مراگشانی ہمیش انت کہ ما نوجوان نسل ءَ چہ منشیات ءَ دور بداریں و آیاں لیب و گوازی و اسپورٹس ءِ نیمگا بیاریں۔ صدر، ما اے آؤکیں مہمانانی باز شکر گزاراں کہ دورا چہ اتکاں مئے پروگرام کامیاب کت و مرچیگی مئے پروگرام ءِ مول و مراد ہمیش انت کہ اے کرکٹ ءِ دیما دیمروئی بہ بی و آؤکیں وھدا مئے نوجوان نسل کہ استیں آ منشیاتاں چہ بہ بچاں۔ توجیل گل ءِ باسکاں گوشت کہ اے مراگش ءِ ایر کنگ ءِ مول و مراد ہمیش انت کہ چاگرد نشہ و سلکاری ءَ چہ بہ رکیت و مئے جہدے کہ ہر وھد ءَ اے وڑیں مراگش ایر کنگ بنت تاکہ مھلوک دلگوش بہ بیت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔